السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. اهدنا الصراط المستقيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ قوم، گوں وتی مزار گلڑیں بچاں، گوں وتی مہروانیں ماہکانیں خاتونیں مات و گہاراں، صراط مستقیم مئے و شمئے دیوان ءِ اے دانکانی براہ انت و جلوہ انت و انشاءاللہ چہ اللہ ءِ گنجیں رحمتانی اے پراہ و شایگانیں پرزونگ ءَ مارا چہ صراط مستقیم ءَ مئے بہر رسیت۔ چہ اللہ ءِ گنجاں مارا ہمے امید و ہمے دعا و ہمے ودار و انتظار انت۔ صراط مستقیم، صراط معنی بوت راہ، مستقیم معنی تچک، راست۔ مارا تچکیں راہ ببر، مارا تچکیں راہ پیش دار، مارا تچکیں راہ روگ ءِ ہمت بدے۔ من اے دانکا انگہ گیش کناں کہ مارا تچکیں راہ روگ ءِ توشگ ہم بدے۔ اے دریناں خدا داں، داتگ انت۔ ہمائی مہربانی ہے کہ یکے کلمہ وانیت، یکے نماز وانیت، یکے قرآن وانیت، یکے دین ءَ نسبت داریت، ہمائی مہربانی۔ انسان بے حال مہ بیت۔ صراط مستقیم اللہ ءِ گورا بروک و سر کنوک ہما تچکیں راہ انت کہ نہ چپے ہست نہ راست۔ منزل صراط مستقیم ءِ آخری جاگہ ہے۔ و در اصل صراط مستقیم چہ کجا بنگیج بیت و شروع بیت، چہ پیم دیما روان بیت و کدیں وتی منزل و آخری جاگہ کیت و سر بیت۔ بزانیں اے گپ۔ در اصل صراط مستقیم روی زمین ءِ سرا تا انسان زندگیں اللہ ءِ بندگی ءِ نام ہے۔ و اللہ ءِ بندگی ایوک ءَ اے نہیں کہ ما بانگ ءِ توار اشکت، شتیں مسیت ءَ، وتی سریں چست کرت و جت پہ زمین ءَ، پاد اتک وتی چادرکیں کوپگ ءَ کرت و وتی راہ گپت و شت۔ صراط مستقیم ہما حاکمیت ءِ نام انت ہم کہ آ حاکمیت انسانی چاگرد ءِ تہا عدل و انصاف ءَ برجاہ و برقرار بکنت۔ مظلوم ءِ ہمراہ ببیت و ظالم ءِ ہم ہمراہ ببیت۔ ظالم ءِ ہمراہی اے پیم کہ آرا پہ ظلم ءَ میلی، مظلوم و بے وس ہمراہ اے پیما کہ آئی کشا بوشتیت و چہ ظالما آئی حقا بگی۔ اے حاکمیت اسلام ہے کہ اودا حاکم فرض وتی جاہا، رعیت وت ہم حاکم کردارا ادا کن۔ رعیت اے چاری کہ منی لوگے تہا منی ایردست، آیانی ادب چونے، آیانی اخلاق چونے، آیانی دینداری چونے، آئی ذمہ ایں کہ اے تمامینانا ہما مبارکین و جوانیں ہیل و عادتاں ہیلوار بکنت کہ اے روی زمین سرا یک مسلمان یارا اشانی ضرورت ہے۔ و پدا ہمیں عمل اجر و ثواب سبب قیامت روچا۔ ہر ہمراہی ہست، پہ وتی ہمراہ رحمتی بہ بیت، پہ وتی ہمساہگا رحمتی بہ بیت، پہ وتی مات و پتاں عصائی بہ بیت، پہ وتی چک و اولاداں سرپناہی بہ بیت، پہ وتی چاگردا، پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتا یک سبز و بزیں درختی بہ بیت کہ روچ گرمی بزوری، وتی سینگا، وتی جان و وتی بڈا جاگہ بدن، چاگرد ساہگ۔ ایش صراط مستقیم۔ اے دنیا دارالعمل ہے۔ عمل یعنی کار۔ ہمیں کار انت کہ انسان آرا چہ آرام برنت، غمگین و ملولی کننت، پریشانی کننت، تاچیننتی، وتی و درآمدا مزانت، نفع و نقص مزانت، حلال و حرام مزانت۔ ادرا ہمیں چیزاں۔ ادا نو قانون ایریں اللہ ہے کہ چے حلالیں آرا بزور، چے حرامیں آرا یلہ بدے۔ ہمشی ما چہ اللہ لوٹیں کہ اهدنا الصراط المستقیم۔ و صراط مستقیم نام انت یکیں اللہ بندگی پہ اے پیم و ڈولیا، واعبدوا الله ولا تشركوا به شيئا۔ اللہ بندگی ہمیں پیم پہ کنت کہ آئی تہا ہچ پیمیں شرکی وہم و گنجائش پیدا مبی۔ شرک دو قسم، دو بہراں۔ یک بہری وہ ہمائیں کہ ہما سجدہ کہ پہ اللہ خاص ہیں، ہمارا دومی واسطہ پکن، آئی تہا دومی آرا ہم بہری بدے۔ ہما عقیدہ و خیالے کہ اللہ بابتا ہیں کہ لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، نعوذ باللہ، اشی جاہا ہمیں عقیدہ و ہمیں باور دارگ کہ نا بابا، اللہ ایوک چون بوت کن، آرا براتی ہا، نعوذ باللہ، پتی، چوکی، اولادی، فلانی۔ اے شرک ہے۔ اللہ بندگی ہمیں پیم کنگی ہے کہ اللہ بندگی توحید بنیاد سرا ببی و چہ شرکا پاک و پلگار و بے عیب ببی۔ شرک یک قسم ہمیش۔ و شرک دگہ یک قسمی ہست، خطرناک ترین شرک، تباہ کنوکیں شرک کہ آئی نام ریا۔ یعنی ہما کار کہ خدائی ہیں، پہ خدا کنگ لوٹی، ہما کارا پہ دومی پیش دارگے نیتا پکنت کہ مردم من بگندن بزانن کہ من چون شر مردمی ہوں، نان شلونچی ہوں، داد بخشی ہوں، پہلوانی ہوں، دلیری ہوں، عالم و فاضل و خطیب و باریں چے چے بلاہی ہوں۔ اے ہم شرک ہے۔ تو اللہ بندگی اے شرائطانی ہمدپی و مطابقہ کہ اللہ ذات وتی وجود تہا، وتی اختیاراتانی تہا، وتی صفت و کمال و بودانی تہا، وتی اے جہان جلی و جہان داریانی تہا، اے تمام معاملہانی تہا یک و تنہا ہے۔ ہمیش صراط مستقیم۔ اللہ رب العزت ورگے پیدا کرتا، وسپگے پیدا کرتا، بیماری و ناسلامتی پیدا کرتا، وش وقتی و تکلیف دہیں صورتحال اللہ پیدا کرتا۔ اے تمام انانی تہا گوں اللہ وتی قول و وعدہ راست و تچک کنگ۔ اے پن کہ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ، بے شک منی نماز، منی مالی و جانی قربانی، تنا اندازہ ای کہ منی موت و زندگی، اے تمام پہ اللہ ہے۔ من وپساں پہ اللہ خاطر، تاکہ پادا تو پدا آئی درگاہ اوشتات بکناں۔ من اللہ دربار اوشتاں کہ اوشتگ لائق ایوکا اللہ ذاتیں کہ آئی دربار کسی بوشتی۔ ہما ذاتیں کہ ہست و نیستانی واہندے۔ و اے دنیا اللہ بنمال کرتہ پہ من و پہ تو، تاکہ چہ ہمے بنمالا وتی آخرت آبادی اسباب و سامان فراہم کنے۔ تو وقتی کہ سورہ فاتحہ اے مبارکیں آیت کہتیں کہ اہدنا الصراط المستقیم، شی تہا مارا اے شعور ہم ببی کہ صراط مستقیم یعنی اللہ کلام، و اللہ کلام تہا ہستیں ہما تمام حکم کہ آ معاملات، آ عبادات، آ حقوق و فرائض، آ قانون انت، ملکداری و شہرداری و نظامداری، اے تمام صراط مستقیم تہا کائے۔ مرچی مئے و شمئے وقت و فرصت ہمدا خلاص بوت۔ امید کہ انشاءاللہ اے چند جملہ کہ عرض کنگ بوتن شمئے دل و دماغاں اشان جاگہ کرت و گوں ہمے امیتے، گوں ہمے دعائے کہ اللہ رب العزت اے لمحاتانا چہ من و چہ شما و مئے والدین و اولاد و مئے اساتذہ و مئے عزیزیں ہما دوست و بیل و یاراں کہ ہر خیری تہا مئے ہمکوپگ و ہمراہاں، چہ کلانی جانب اللہ شر قبول کنات۔ اللہ رب العزت مئے اے دمانکانا پہ وتی بندیاں خیر سبب کنات۔ اللہ تعالی امتارا عزت و نصرت و فتح بدیات و اللہ رب العزت خیر ہما فیصلہ پہ کنات کہ کل بنی نوع انسان اللہ و اللہ رسول طرفا بیایاتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔